پیش از سر کردن ویدیو کانال یک خواهر اسلامی من را که با نام کوخنیا واسخشینیا یعنی کانال پخت و پز را من برای شما توصیه میتیم. خواهر که ما 16 سال دارد، نکه از تمام پخت و پز ها الکای آگاه است و سین سالش نگاه نکرده از همه نمود شیرینی و خوراک های با لذت تیار میکند. ما حتما خواهر کمان را دستگیری میکنیم یا رو دوستای دعوت میکنیم. انشالله با دستگیری ما این خواهر کمان پیش میرن. حتما دستگیری شما پیشروی ما زنها می باشد. سلام دوستان، خوش آمدید به کانال پخت و پزهای خانگی. ما امروز همراه تارت تیار میکنیم بیسکویتنی. محصولات لازمه برای ما 5 دانه تخم، 150 گرم شکر، 7 قاشق آرد، 1 پاچکه رزرخ لیتر و 1 قاشق کلان کرخمل لازم است. به هر سوال برای بیسکویتنی تارت میشد. برای اینکه ما تفتان گریم پدیامش میشیند یا که پدیام نمیکند. من امروز خواستم با کرخمل تیار کنیم یک نمود دیگه خیلی بیسکویت. من رزولتاتش میبینیم چقدر تیار میشد. اصلا شب بودن وقتی ویدیو خیره آمساز خیلی من معلوم. این محصولات برای تیار کردن بیسکویتی ما لازم. ما 5 دانه سفیدی تخمه تا کمتر سفید شدنش لب میزنیم. من کمتر سفید شد با اکنون شکلامای همراه میکنیم تا سفید شدنش لب میزنیم. من نگاه کنید چه سفیدی شد. ما اکنون زردی تخمه همراه میکنیم. 5 دقیقه دیگر لب میزنیم. من محصولاتی ما تیار. ما اکنون آرد همراه میکنیم. کم کم. یک، دو، پر 3، 4 قاشق همراه میکنیم. حتما آرد ما رزرخ لیتله. 10 گرم رزرخ لیتله ما همراه کنیم. میکسرم من شروع میختم میکنیم از یک طرف. چقدر воздушний اومد. حرکت کنید که در نشبه آردما کلوله نزند. برای این کم کم همراه میکنیم. اینطور کنون 3 قاشق دیگه آرد، 2 3 قاشق دیگه آرد. من اکنون کرخملامو یعنی 8 قاشق میشه. اگر شکلات کنید که میتونید 5 قاشق کرد 2 قاشق کاکائو کنید. همین کاکائو هم همین رولی آرد باز میکنه. از من با یک قوه دیگه کاکائو میشم میپزم. همیشه شروع میخته میکنید. ریم تیار. من فرمامو 25 سانتی متر به 35 سانتی متر می باشد. ما خمیرامو میگیریم. اگر بتونید یک قوه تارت تیار کنید 7 دانه تخم استفاده برید. من برای 2 قوه تیار کنم 5 دانه استفاده بردم. من نگاه کنید خمیرامو چقدر وزدوشینی شد. ما شروع فرمامو میگیریم. یا خیر من فرمامو میگیریم. من 160 درجه به 40-45 دقیقه مابین تفتان و میگذاریم. من بیسکویت تفتان گرفتم. از سبب قالب شیشگی بودن راستی چپاکنیش کمتر دشوار. برای همین چپاکنیش نگرفتم. من قاقازش میکنیم. من نگاه کنید چقدر پخته است. من پدیاموش نگاه کنید چقدر عمده است. 5 دانه تخم که ما کو 1 دانه دیگه کارژی کاکائوگی میپزیم. من این طرزی تیار کنید. فقط جای 7 قاشق آرد و 5 قاشق آرد 2 قاشق کاکائو همراه میکنیم. زیر یک تا دیگه میپزیم. من کاکائو گنشم پخته گرفتیم. نگاه کنید چقدر پدیاموش اومد. من ملایم است. کو کمتر نگام داریم خنک شود. من امروز تیار میکنیم کرم شانتی پاک. اینا راستی یک بار تیار میکنم. کرم بلاره دیلالا همیشه من تیار کردم. که این شانتی پاک یک بار تیار کنم. سلیف کشم تیار کردم.
امروز تارتی ما فقط اکسپریمنت شده است. من یکم بار کرخمال کرده بودم دیدی چه خیلی آمد. من امروز کریم شانتیپاکا زدم ببینیم که این کریم با چه خیلی باشد. یک لیتر از این من میزنیم این باید خنک باشد. من آخر دیلین گرفتم. من کاسه میگیرم. من کشودم. من رنگی سلیفیکا بود است. بیاد نکی باید شروع میکند. از من زده نگاه میکنیم که به با خیلی گان شیرینی همراه میکنیم. من یعنی که خدا شیرین بود است. باش باید باید ناز من نیم تشه گرفتم. ما مخش زده نگاه میبینیم که چقدر کریم تیار میشه. بسم الله. من نگاه کنید چقدر کریمی عجایب تیار شد. کریمش سخت بیاد. در 5-10 دقیقه لکه تیار شد. من همین طور همیشه جمع میکنیم که چقدر تیار شده است. رنگش هم بیاد خوشرو. یگان چی همراه کردن لازم نبوده است. بیاد شیرینیش بلند باش بیاد بوی خوشرو میکند. عجایبات کریم بود است نکی. من کریمش نکی عجایبات بود است. راستی اصلی کیم 1000 بار بهتر. مزهشم ویدشم سختیش میبینید. سختیش نگاه کنید چقدر عجایبا سخت. از گل میمانیم اول تارت کریم میکنیم. بیاد محقول شد نبینید چقدر سخت. من چپا میکنیم. یکان قطعی من نمیریزد. نگاه کنید چقدر کریم خوشرو بوده است. حرکت کنید همین شهراتان یافته استفاده برید. هم ارزان هم خوشرو هم من سخت. بیاد گلای خوشرو مبرارید. من کارجوی به 4 قسم تقسیم کردم. نگاه کنید درونه چقدر خوشرو پختگی مثل پخته با این. نه از ما کارجوی کریم میکنیم. اول ما سیراب میکنیم. ما اول گام پدناس خیلی چی میگیریم کمتر تکش با کریم میکنیم. بیاد کریمش راستی سخت نه میمانیم کارجوی برای خیلی نجنبیدنش. ما با این گرفته من سوگوشانی молоко با آب همراه کرده. ما سیراب تیار کردیم. میتونید شکر که تیار کنید برای ملایم آمدنی خیلی تارتمان. بکنید خیلی همه جاش خیلی بسیارتر خواهید بسیارتر کمتر خواهید کمتر. ما کو کارجامه کریم میکنیم. کریم بینید خیلی سختی با راستی کریم بلاری هم ناز بود است. راستی گاب رنگش زرچتاب اینه برای آنکه خیلی مثل قیماق با این رنگش. بلاری سفید و هم خیلی شیرین و نکی سوگوشانی ملکه بار همراه کردم. این به یگانچه همراه نکردم. خودش مزهش تیار و خودش هم مامان فروشنده گفت که لازم نیه یگانچی به همراه کنم. نگاه کنید در سختشه کشاله کنیشه کمتر قین. من قبطی تارتامو با کمتر ورینی گرفتم. خیلی با خواهش خود میتونید 4 مغز و مویز پاشید. کمتر من ورینی گرفتم. اینطور من کریم میکنیم هر یک قبطش. یک قبط سفید یک قبط ما سیاه میگذاریم. من همه آخرش کریم میکنیم. راستی کریم به حد محکول شد به هوس. راستی کریم تارت تیار میکنی. کریمات خوشرو برود بیسکویتات خوشرو پیدا میکند با هوس خیلی تارت تیار میکنی. امروزه تارتی ما فقط اکسپریمنت بود. من نگاه کنید همشه یعنی بیسکویت کرخمالین باری اول کردم. من این کریمه من یکم بار من ویدیو بکراسیم. من جاش به یک خیل کریم میکنم. من 10 دانه تخمگی پجامی تارتی ما بینید چه اومد. من کلانش هم نگاه کنید چه کلان 35 سانتی متر به 25 سانتی متر. کریم نگاه کنید عجایبات کریم. من همه جوش سبسفید کریم اکو ما اینو آرام میدیم. 2-3 ساعت اول دم میدیم بعد آرام میدیم برای آنکه کریمش خودش با خوشرو کشد. گلاشو میمانیم گلاش زنده میستد. من تارتی ما شخ شد کریماش
من корзинка мен насадкоме гирифтам, крема гирифтам. нигоҳ кунед, хай чӣ хушрум бурад. бисмиллаҳир-роҳмонир-роҳим. нигоҳ кунед чӣ корзинка омисод. намин тавр кара гирди тортомая хай оромитӣ. гирди тортоми корзинка каросем. нигоҳ кунед чӣ гулаш хушро буромсоз. мана якта инче шавад, мана дутта лакай ҷои гулмониш мешавад. мана гирди торта интавр мана корзинка карем чортарафаша ако рӯша ҳаминтавр мекунем клетка. мана рои торти мо ҳамин насадкомоти яша клетка мекунем. бисмиллаҳир-роҳмонир-роҳим. мана дароз мекашем. ҳаминтавр бо як бори дига аболош мана рӯша ҳаминтавр сетка карем, яъне ҳозир мо гирдакашба гул мемонем. ман кремамо ба кремамо ҳамин изофаш ба мана ҳамин розови ранг ҳамроҳ мекунам. мана мебинем чӣ ранг ҳосил мешавад. розови ҳосил шуд. мана розовие гирифтам қолибба. мана нигоҳ кунед чӣ рангаш омад розовие. мо гирдакҳои ба гул мемонем. мана мо ко гула мемонем. бисмиллаҳир-роҳмонир-роҳим. мана интар гул мемонем гирдоба гирди тортомо. хай ин эксперимент буд. мана аз сари торт дидем ки кремош ҳоли якум бор тортомо бисквитомо якум бор тайёр кардем. барои ҳамин имрӯз хай эксперимент. мана минтавр гулба мечинем. мана гӯдашба минтавр мондем. мана бо қираҳои сохтагиомоба бо мана гул мемонем. мана минтавр мана ҳар як гули мондагиомоба мо ҳамин мана пасибкаҳо мемонем. хай ко ин ҳоли қай гирдош ров нашудагиш не бо иншоалло ҳаракат мекунем. видеоҳои оянда бо видеоҳои хушрӯ кунем дар бораи гулмонию ҳама намудош. мана нигоҳ кунед аллакай дига намуд видео. мана намудаш. мана мо ин дохилашба камтар кокосови стружка мепошем. бӯи хушрӯ мекунад кокосови стружка. мана чӣ кунем мебинем торти мо ҳам тайёр шуд. мана нигоҳ кунед намудаш ҳамин тавр шуд. мана гирдакош бо камтар гул мондан. мана ҳамин хел гирд. мо ина барои як ташкилӣ тайёр кардам. ман дар ниши резакара хай ҳамунҷо ба нишон медиҳам ки чӣ хел омадааст. мана ҳозира намудаш ана мешуд. эксперимент торти мо.